ڄڃ کڻي آيل پري کان ڪابه گاڏي بيل ڪونهي سرخ گهوڙي جي پٺيء تي ڪا سنواري ٻيل ڪونهي. اسلام عليڪم دوستو پروگرام سرن سريا پاند ۾ شامل پروگرام رکنداسين ديدار شاهه جو هي بهترين نظم جنهن جو عنوان آهي مري ويل ڳوٺ. ڄڃ کڻي آيل پري کان ڪابه گاڏي بيل ڪونهي سرخ گهوڙي جي پٺيء تي ڪا سنواري ٻيل ڪونهي. ڪر ڪلوٽن جي ڪنگن جي هوء پراڻي ڇيل ڪونهي ڳوٺ تنهنجي ۾ اڳوڻي هوء مستي هيل ڪونهي. جنهن ڀنل پنهنجي پکيء جي ديپ تي ٻاريا اڱڻ ۾ وٺي جو واء اوڍي ٽيڪ ڇنڊڪاريا اڱڻ ۾ ڏس وا نيري وڳي سان نينگري نيلي ڪٿي آ ۽ ڪڪوريل ڪرڙ جهڙي رت اها پيلي ڪٿي آ سونهن پراڻي آ پتڻ جو شاهه جي ڪاپائتيء جي ڪاتياريء جي ڪتڻ جو سنڌ جي سرهاڻ جهڙي لاڙ جي لاڄان جتڻ جو ڳوٺ تنهنجي جي جسم ۾ ڄڻ اڳوڻو روح ڪونهي آمرين جي ڇانورن ۾ اڄ پراڻو کوهه ڪونهي جنهن سندي کاٻي ڪپر تي هو ڌراڙن جو اواڙو جت ڪندا هئا مال جا ڌڻ شام جو ڊوڙي ڊاڙو ۽ پريان آڏو وڻن جي ڳوٺڙو تنهنجو مٽيء جو مور جي کيڙي جيان ڄڻ ڇا حسن هر ڪنهن گهٽيء جو سڀ ڪکن جا گهر پراڻا جن جون راتيون موملون سڀ ڄڻ جا سڀ ڪکن جا گهر پراڻا جن جون راتيون موملون سڀ جن جا سارا ڏينهن راڻا ڇا پرين لانڍيون ڪشاديون رات جو راڳيل پٽن تي نينگرين جا ڳيچ شاديون هو ٿلن تي ٿوڻين ۾ ٽين جي ٽنگيل دٻن ۾. ڪيترا ويٺل ڪبوتر پر پکيڙي ڦڙڪندا هئا. لاڙ جي چانڊوڪين ۾ واهوندن ۾ وڙڪندا هئا. اڄ اتي جايون پٿر جون چوڏسان ديوارون آهن. ٻاٻراٺن ڊينگهرن جون ڪو پرين لوڙهو نه آهي. ڳوٺ جي وچ مان پراڻو پيچرو سوڙهو نه آهي. رات جي آليء مٽيء مان ڪا ڦٽي ڇڻڪار ناهي، ڪنهن اڱڻ ۾ چنڊ هيٺان ڦونگرو هڻڪار ناهي. ڪابه گهوڙي، ڪابه وڇيري، ڪو ڀلو گهوڙو ناهي، ڪٿ اڌوري آهوري تي ڪو بگن ساون ڍڳن جو دادلو جوڙو نه آهي. واڱڻائي آسماني چهچ ساوا، سرخ پوپٽ، نارنگي ڳاڙهيون ڀنڀوريون، ديس ڪهڙي ويون اڏامي. ڪوئلون ڪڻڇيون سموريون ڳوٺ تنهنجي جي حقيقت ڏس اها ڪوڙي نه آهي. اڄ پرين تنهنجي ڳلين ۾ هوء لالوڙي نه آهي. جنهن ڪوهڻ وارين اکين سان لاڙ کي موهيو گهڻو هو. هڪ دفعي گهر ڀاتين کان هن اٽو ڳوهيو گهڻو هو. پوء ملي هئي مار هن کي پڙ ٻڌي گهيري ويا هئا ڳوٺ جا سڀ ٻار هن کي. مان مڃان ٿو ڳوٺ تنهنجو اڳ جيان آباد آهي پر مڇيء وارو مهاڻو اڄ ڪٿي سو داد آهي جو ٻٻر جي هيٺ ويهي هڪ اڇي رنگ جي ڪٽي تي ۽ ڇٻي مان ڇوڪرين کي ڏيڍ ڏيندو هو اٽي تي داد سان گڏ ڌيء هن جي نينگري ناني گلابي ڄڻ ته ايندي هئي خريدڻ ڳوٺ مان ماني گلابي پر اهي اڄ رنگ ڪٿي هن هو پکين جي چر چرائٽ، هو هڙيون ۽ جهنگ ڪٿي هن؟ چڙهي اتر جي واء ۾ ڏس هو نون نسريل سرن جون. ڪٿ اڏاڻو ٻوهه ڪونهي، ڳوٺ تنهنجي جي جسم ۾ ڄڻ اڳوڻو روح ڪونهي، ها اڳوڻو روح ڪونهي، ها اڳوڻو روح ڪونهي.